دل پٹ ہمے دے۔ آؤ مولا دل پٹ ہمے دے۔ چی کارے شما راستے؟ مولا نمبر بدے گو۔ مولا نمبر۔ شما اول نمبر سرا گراک مچی نیست نی۔ بروئے۔ السلام علیکم مولا۔ وعلیکم السلام۔ بچالی۔ حال وشیں، برابر شما؟ جوڑے، ملندے ہمدا۔ او، ایشی سانگے مسئلہ ایں؟ سانگا کسی نزورگا ایں؟ انشاءاللہ اللہ خیر کن۔ ما اشکا ادا نہ نشتگوں۔ اے سانگا ایں نا، ایشی کرکٹا زورانو۔ بچے تو مزنیں مردمی جاگہ یا دور کتا ہوا۔ ما سیریں نہ دانا۔ گڑا ایشی سیریں لوگ یا دور کتا۔ سیریں مارا وتی وا گیٹ دپے اوشتوک نہ کنا۔ بلے انشاءاللہ پریشان شما مبے۔ ما شمارا تعویذ ماویذ لکھی دئیں۔ انشاءاللہ شمارا پریشان بوگے ہچ ضرورت نہیں۔ ما ترا لاستیں ورگ مرگ ء گوشی، ایشاں چی وترا پرہیز بکن، شریں؟ ترا لاستیں چیز گوشی، وتی دماغ ء توکا ایشاں نادیں، شا پرہیز کنے، دوئیں شری ء سرا گوش بدارے۔ واجہ تو شری ء گوات کن۔ تی مدام گوات ورے، ہچ گوات ء جند مان نہیں۔ ترا ما مفتا نہ داشت، ترا ما تنخواہ دیا۔ منی گپا گوش دارے۔ ترا شش روچا بانکنے ورگی نہیں۔ تو یادی بکاؤ، شش روچا بانکنے ورگی نہیں۔ ہفت روچا ماہی مدیے۔ او سواری ء جیسا دگہ جاگہ رو، سائیکل ء سوار بی، سوار بوگے ہچ میلے۔ پیدل بچکری۔ 34 روچا پیدل بچکری، ماہی و 4 روچا۔ انشاءاللہ ایشی کاراں چو بی نا، پچہ کہ ایشی یا تعویذی پادا بندگ بی نا، کہ سائیکل ء سوار بی، گڑا ہچ کار نہ دانا۔ شمارا اے کار عمل ایشانی سرا کنگی ضرور۔ انشاءاللہ شمے کاراں اللہ شر کن۔ ما اشکا نہ نشتگوں۔ شما پیس میس ڈنا جمع کتا؟ شما کہ گیل نے پٹرول سالوں کاورتگ گوں، گڑا ہچ گم مکن۔ تئی کارا ما مچی شپے توکا کن۔ شریں؟ شما گڑا یاستے برو سلامتی۔ گوشی ترا چون ایں؟ من ترا 100 براں گوشتاں، گوشتا شریا گوات کن۔ من ترا تنخواہ دیگا ہوں۔ من ترا ادا کارا داشتا وتی گوات کنگے واسطہ۔ بجلی والا کہ وتی بجلی ہم بارت نہیں، ترا ادا شر گوات کنگی۔ تو گندے نو شریا گوات نہ کو نا، من ترا اگہ شیشگے توکا بند نہ کو نا، منی نام گڑا مولا نا، دل پٹ نہیں گڑا۔ گڑا گوات کن۔ مولا دل پٹ ہمے دے۔ آؤ، مولا دل پٹ مولا نمبر بارے میں دے۔ جی آؤ، شون من مولا نمبر دے۔ اے شبرو، توکا مولا را پیش دار، مولا شمارا وڑی کام۔ اوئے۔ اچھا، شو مسئلے مولا جی۔ سلام علیکم مولا دل پٹ۔ تئی مرگے مسئلہ ہیں، ہاں؟ تئی مرگے چی مسئلہ ہیں؟ تئی مرگ چون بوگا ہیں؟ چی ہیں تئی مرگا؟ منی مرگ ہیک نہ دیگا ہیں۔ مرگ ہیک دیگا نہیں؟ چنچو روچی اندازہ تئی مرگ ہیکا بندی؟ 15 روچ بیتی۔ انو ہچ ہیک میک ایشی را ہچ نہ داتا۔ زکی سے آئے ہیک داتگی۔ تئی مرگے گڑا دل سیاہیں۔ دل پٹ، مرگ نو مچون بکنا۔ مرگ شمارا دگہ ہچ کنگی نہیں۔ مرگے تو بچے زنا میم نہ کنے، من ترا حوالہ گو مگو مردم تو کہ شریعہ گوات کن، گوات کن۔ مرگ شمارا دگہ ہچ کنگی نہیں۔ بس مرگے ورگا بند کنے۔ نانی لمبے مدیے۔ ارے۔ او دانی مدیے۔ مرگ شمارا آپے توکا بک دیگی در کنگی۔ بگرے گٹا بک دیگی در کنگی۔ بگرے گٹا بک دیگی در کنگی۔ شرے۔ آ نو شمئے قسمت ایں۔ شر؟ آ شمئے قسمت ایں۔ میرا کا تمہارا گارنٹی نہیں۔ اے شمارا بک دیا کو در کنگی آپے توکا۔ کہ آ شریا یہ سیک شر بی گڑا ایکا پچ بی برابر بی۔ شمارا ما تعویذ ہوں لکھی نہیں۔ بلے تعویذ رندا 4 روچ بعد بیائے وتی تعویذ بھرے۔ ما حضرات کشی مچیشا کار انشاءاللہ بی۔ شما پیس میس جمع کتا؟ 2 گیلن پٹرول آرتگو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شما موقع منی کیا شما بروے لوگا ایک داتی۔ شما کار اچھا شر۔ بروے شما۔ اچھا، من ترا یک گپے گوشی۔ اے ڈبکا گندگا ئے۔ ما ترا ڈبکے توکا بند کئیں۔ تو منی چنچو بے عزتی کنگا ئے۔ تو انچو گوات بکن کہ گراکانا گوات بلگی۔ آ منی پوٹے ٹالے سرگا نہیں۔ تو چیا چو کنے؟ ما ترا تنکا دیگا، ترا 100 براں گوشتا ترا تنکا دیگا۔ ترا من ڈبکا بند کئیں۔ ہاں، ہاں، ہاں۔ واجہ من دکن گرمیں واجہ۔ بس، تو ہمے دا شر رے۔ من کہ ترا گو من گرما کوش ڈنا، من گوات کن، تو منی گپانا نہ زرت، تو ہمیشہ توکا شر رے۔ تو مئے وڑیں مولانی ہاں؟ شر رے۔